اپݨے اپݨے پرسے دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ اے گزارش ہے، پرسہ پاک تقریباً آخری ہے کہ جتنے مومن کھڑے ہوئے سارے رل کے اگر آویسو، آخری مکاݨ دے وچ شامل تھی ویسو، تاں ساریاں the list ناں آویسی جو ساریاں رل کے مولا امام سجاد علیہ السلام کوں پرچایا ہئی۔ مہربانی کر کے جتنے مومن کھڑے ہوئے سارے آخری مکاݨ ہے، جتنے ٻاہر کھڑے ہوئے، جتنے نیاز حسین، سارے بارگاہ دے اندر آویسو۔ رل کے زیادی تکلیف اساں نہ ݙیسوں۔ او 14 سالاں دا قیدی ہے جیندا جنازہ ہے، لیکن اساں زیادی حد پڑھ ڳئے تاں 10 توں 12 منٹ پڑھسوں۔ نیاز حسین بر محمد و آل محمد صلوات۔ آویسو، نزدیک آویسو بھیا، نزدیک تھوڑا جیہا ماحول بݨا ݙیسو۔ آ ونڄو بھیا، آ ونڄو نیاز حسین۔ لالا، 10 منٹاں دی حاضری ہوسی نیاز حسین۔ صرف پرسہ پاک سݨو کھڑے تاں تہاݙی مہربانی ہوسی۔ آویسو نزدیک، نزدیک ہوسو۔ بر محمد و آل محمد صلوات۔ امام زمانہ علیہ السلام دی آمد و سلامتی واسطے بآواز بلند صلوات۔ اپݨے اپݨے پرسے دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ راتی اکھیاں دی رکݨی نی لال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ راتی اکھیاں دی رکݨی نی لال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ راتی اکھیاں دی رکݨی نی لال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ راتی اکھیاں دی رکݨی نی لال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ راتی اکھیاں دی رکݨی نی لال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ راتی اکھیاں دی رکݨی نی لال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ راتی اکھیاں دی رکݨی نی لال وے، توجہ نیاز حسین شعر سݨو۔ میں ٹردی رہی بازار وے۔ راتی اکھیاں دی رکݨی نی لال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ او ہا رش بازار زیادہ، کھڑا ہر کوئی ہا پیادہ۔ ہا رش بازار زیادہ، کھڑا ہر کوئی ہا پیادہ۔ ݙیکھ کھلے اجڑی دے وال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ ݙیکھ کھلے اجڑی دے وال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ راتی اکھیاں دی رکݨی نی لال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ ہا رش بازار زیادہ، کھڑا ہر کوئی ہا پیادہ۔ ہا رش بازار زیادہ، کھڑا ہر کوئی ہا پیادہ۔ ݙیکھ کھلے اجڑی دے وال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ ݙیکھ کھلے اجڑی دے وال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ راتی اکھیاں دی رکݨی لال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار وے۔ راتی اکھیاں دی رکݨی لال وے، ہاویں میݙے نال وے، میں ٹردی رہی بازار لٹیجݨ دی۔ اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ میں قیدݨ تھی جتھاں ڳئی ہاں، میں قیدݨ تھی جتھاں ڳئی ہاں، ہر بازار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ چودھاروں شعلے ہن بھاہ دے، میݙی کنڈ تے حسداں دے۔ چودھاروں شعلے ہن بھاہ دے، میݙی کنڈ تے حسداں دے۔ پتر جوان دا کنڈ تے، پتر جوان دا کنڈ تے، او چاوݨ بار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ توڑے ویڑھا لٹائی ودی آں، تیݙا عابد بچائی ودی آں۔ توڑے ویڑھا لٹائی ودی آں، تیݙا عابد بچائی ودی آں۔ بچاوݨ وسدے پتھراں وچ، بچاوݨ وسدے پتھراں وچ، پتر بیمار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ سفر دے وچ قضا کر ڳئی، معصومہ شام وچ ٹر ڳئی۔ سفر دے وچ قضا کر ڳئی، معصومہ شام وچ ٹر ڳئی۔ جنازہ بھیڑ وچ چا کے، جنازہ بھیڑ وچ چا کے، ٹرا سالار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی، اماں نروار اوکھا، وݙا دربار اوکھا۔ قسم تیݙے لٹیجݨ دی۔ رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی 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 رہی آں۔ نہ مارو میݙا حسین ٻچڑا، جناب سیدہ دے ویݨ آندن۔ میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں۔ نہ مارو میݙا حسین ٻچڑا، جناب سیدہ دے ویݨ آندن۔ میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، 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 میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں۔ نہ مارو میݙا حسین ٻچڑا، جناب سیدہ دے ویݨ آندن۔ میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں۔ ایہا محمد دی بوسہ گاہ ہے، ایہا محمد دی بوسہ گاہ ہے، جتھاں شمر پئے خنجر چلیندا، جناب سیدہ دے ویݨ آندن۔ میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں جیو مادر زندگی۔ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں۔ نہ مارو میݙا حسین ٻچڑا، جناب سیدہ دے ویݨ آندن۔ میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں۔ جے ول ایندا کوئی ترٹیا ویندا، میں کہیں دی ماتم کردی ہامی، میں آیتاں پڑھ پڑھ سمیندی ہامی، میں آیتاں پڑھ پڑھ سمیندی ہامی، گرم زمین تے کہیں سمایا، جناب سیدہ دے ویݨ آندن۔ میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، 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 میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں۔ نہ مارو میݙا حسین ٻچڑا، جناب سیدہ دے ویݨ آندن۔ میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں۔ جیو مادر زندگی۔ میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، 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 میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں۔ جے ول ایندا کوئی ترٹیا ویندا، میں کہیں دی ماتم کردی ہامی، میں آیتاں پڑھ پڑھ سمیندی ہامی، میں آیتاں پڑھ پڑھ سمیندی ہامی، گرم زمین تے کہیں سمایا، جناب سیدہ دے ویݨ آندن۔ میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں۔ نہ مارو میݙا حسین ٻچڑا، جناب سیدہ دے ویݨ آندن۔ میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں، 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 میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی آں۔ نہ مارو پتھر نہ تیر نیزہ، کرو نہ انگلی شہیدی دی۔ کل بابے سیداں دے گہݨے آندن۔ میں چکیاں پیہ پیہ پلیندی رہی ہاں، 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 میں چکیاں پیہ پیہ پلیندی رہی ہاں۔ میݙے ہتھوں کانڈھا ݙیوݨ آئی ہاں، میݙے قاسم دی شادی ہے، میݙے قاسم دی شادی ہے، پئی ٻچڑے کوں پرنیندی ہاں، تہوں کانڈھا ݙیوݨ آئی ہاں، میݙے قاسم دی شادی ہے، میݙے قاسم دی شادی ہے، پئی ٻچڑے کوں پرنیندی ہاں، تہوں کانڈھا ݙیوݨ آئی ہاں، میݙے قاسم دی شادی ہے، میݙے قاسم دی شادی ہے، پئی ٻچڑے کوں پرنیندی ہاں، تہوں کانڈھا ݙیوݨ آئی ہاں، میݙے قاسم دی شادی ہے، میݙے قاسم دی شادی ہے، پئی ٻچڑے کوں پرنیندی ہاں، تہوں کانڈھا ݙیوݨ آئی ہاں، میݙے قاسم دی شادی ہے، میݙے قاسم دی شادی ہے، پئی ٻچڑے کوں پرنیندی ہاں، تہوں کانڈھا ݙیوݨ آئی ہاں، میݙے قاسم دی شادی ہے، میݙے قاسم دی شادی ہے۔ آئی ہاں دعوت ݙیوݨ پرنے دی، آئی ہاں دعوت ݙیوݨ پرنے دی، اے سیݨ میݙی دھیاں ڄائیاں، میݙے قاسم دی شادی ہے، میݙے قاسم دی شادی ہے، پئی ٻچڑے کوں پرنیندی ہاں، تہوں کانڈھا ݙیوݨ آئی ہاں، میݙے قاسم دی شادی ہے، میݙے قاسم دی شادی ہے۔ توڑے غربت دا ماحول ہے، اڄ پر سارے سوݨ کریساں۔ جیڑھی حسرت 13 سال توں ہئی، اڄ پتر گھوٹ بݨیساں۔ تساں محض دعا ہے آ کرݨی، تساں محض دعا ہے آ کرݨی، اڄ ہن آساں بھر آئیاں، میݙے قاسم دی شادی ہے، میݙے قاسم دی شادی ہے۔ او جعفر بݨ بݨ راول جڳ تے، ایں سیݨ دا راج دلارا، ایں سیݨ دے ویڑھے خوشیاں دے ہݨ ٻلن چراغ دوبارہ۔ آکھے بی بی خوش تھی سیݨی کوں، آکھے بی بی خوش تھی سیݨی کوں، ہن سیجاں آپ بݨائیاں، میݙے قاسم دی شادی ہے، میݙے قاسم دی شادی ہے۔ دا آ جلدی آ وارث ݙکھیاں دا، آ جلدی آ وارث ݙکھیاں دا، خالی ولا ٹر آیاں کوں، شالا پردہ پاک سلامت رہی، شالا پردہ پاک سلامت رہی، خوش کر چا سیݨ دے ڄایاں کوں، آ جلدی آ وارث ݙکھیاں دا، آ جلدی آ وارث ݙکھیاں دا۔ میݙی سیݨ دے ذہن توں اڄ تائیں بازار دے صدمے نہیں لہندے۔ میݙی سیݨ دے ذہن توں اڄ تائیں بازار دے صدمے ہتھ میں نہیں لاندے۔ اوویں ݙسدن موقع ڳلیاں دے ٻال، نظردن کرلاندے۔ اوویں ݙسدن موقع ڳلیاں دے، اوویں ٻال نظردن کرلاندے۔ او سیݨ وسے بازار دے وچ، او سیݨ وسے بازار دے وچ، ݙٹھا ٹردا جئیں بھر جامیاں کوں، آ ڄلدی آ وارث ݙکھیاں دا، آ ڄلدی آ وارث ݙکھیاں دا۔ لکھ پال سلامت رہ شالا جڳ لکھ واری برباد ہووے۔ لکھ پال سلامت رہ شالا جڳ لکھ واری برباد ہووے۔ ہووے خضر دی عمراں قائم دی، میݙی سیݨ دا گھر آباد ہووے۔ ہووے خضر دی عمراں قائم دی، میݙی سیݨ دا گھر آباد ہووے۔ جعفر دی دعا منظور ہووے، جعفر دی دعا منظور ہووے۔ ݙیکھوں وسدا جڳ تے سایہ کوں، آ ڄلدی۔ التماس دعا برائے حجت خدا۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام، صلوات عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا۔